الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار، مراگش گچین ءِ توکا یک رندے پدا شمارا وش آتک گوشیں۔ مروچی لس موکل ءِ روچ انت تو ما گوشاں کہ یقیناً بازیں مردم تر و تاباں شتگاں، سیل و سواداں شتگاں، بازیں مردم کسے وتی لوگانی توکا نشتگ انت۔ مرچی گٹ پیک جنگ ءَ، اے ہیک ہیک کہ ماننت بارے چی وجہ سینہ و چونا خراب بوتا۔ بلے خیر، اے گٹ ءِ پیکا منا عجب حیران کو کہ ما چوشیں چیزے و نہ وارتگ کہ گٹ ءِ پیکی بگٹی۔ بلے مروچیگیں تاریخ شمارا ما گوشیں، اے دمانا کہ مئے گچین وہد و پاس بوتگاں 3 بج و 15 منٹ۔ و مروچیگیں تاریخ مارچ ماہ 20، 2022 ءِ سال انت۔ و شعبان المعظم ءِ مروچی 18، 1443 ہجری و لس موکل مروچی یک شنبے ہیگ انت۔ ما جہد کنیں کہ باندا ملا اسلام اربابی صاحب ءَ کہ گشندہ ایران ءِ ہاک ءِ نندوکیں، ایران ءِ نندوکیں تو آہرا ما وتی دیوان ءَ مرے دورہ اتکا تر و تاب ءَ مرچی منی آئی گوں رابطہ بوتگ۔ ما جہد کنیں کہ آ یک پہلوانی او یک شریں گشندہ کلاسیک ءِ ردا ما آئی گوں ما گلگدارے بکنیں۔ گڑا بانداتگیں روچا ما چونکہ دود ءِ پدا یک دگہ گشندہ ہم لوٹائینیں و وتی دیوان ءَ براہ کنیں و شما ہم آہرا جست کت کنیں۔ برے دیوان ءِ بنداتا ما شمارا بگوشیں کہ لہتیں گوہریں دانک انت۔ مئے مرچی گوہریں دانک چو اے رنگا انت کہ ہرچ زبانے کہ دروگ بندگا ویل بدنت، بزاں ہچبر کہ آ زبانا دروگ کہ نہ بستا، گڑا آ زبان ءِ دعا ہچبر رد نہ بنتیں۔ چہ کسانیں ڈلکے یا ڈوکلوکے دور کنگا چہ تو سرجمیں کوہا ہم سرینت کنے۔ ما وتی مشکلاں گوں اے پگرا ہچبر ہلاس کت نہ کنیں کہ چہ ہمے پکرانی سوبا اے مشکل پیداک بوتگ انت۔ و ہمے دابا دگہ یک دوریں دانکے کہ تو وتی آؤکیں وہدا بدل کت نہ کنے، بلے وتی عادتاں بدل کت کنے۔ و تئی ہمے عادت وت تئی آؤکیں وہدا را بدل کننت۔ چہ دگرے رنگ و دروشم و عادتانی زورگا چہ بہتر و شرتر ہمیش انت کہ تو وتارا وتی پیمیں پجارے بدیئے۔ ہمے رنگا دگہ یک دریں دانکے یا گوہریں دانکے کہ مردمانی دل ءِ تہا ایر کپگ ءِ واسطہ، مردمانی دل ءِ تہا ایر کپگ ءِ ہاترا یا واسطہ پدانک نہ لوٹیت، بلکیں شریں لسان لوٹیت۔ و تئی واہشانی واسطہ ہمے بہتر انت کہ تو ہما چیزاں چہ دوری بکن کہ ترا آ دگرانی تہا ہراب گندگ بنت۔ مئے مرچیگیں گوہریں دانک ہمے بوتاں، بلے مرچی ما ہم کاریں یک کسانیں کسہ و اے کسہ ءِ پژدر چی انت و ایشی ءَ چہ شما چی اخذ کنے؟ مئے مرچیگیں بنگپ ہمے کسہ ءَ چہ درکیتیں۔ مہرداراں گوشنت کہ یک بادشاہے ءَ کمو اصلی و کمو نقلی گوہر قیمتی بزاں ہیرا ہور و تور کتنت و پدا اعلان کت کہ ہر کس چرے ہیراہاں چہ اصل و نقل ءَ درگیجیت، من آئی ءَ را دپ لوٹی انعام دیاں، بزاں ہمینچو بلوٹیت من دیانی۔ گڑا اگاں کسے ءَ اصل و نقل ءِ پرک ءَ نہ زانت، من آئی ءِ سرا براں دور دیاں۔ ہمے وڑا ہر کس وتی وس و واک ءَ وتی جہد کت، بلے مردنی کس سوبین نہ بوت و آئی ءِ سر برگ بوت و تا اے ردا یک پیر و کماشیں مردمے آ بی بے میمی ات، اتک و گوشتی بادشاہ ءَ را کہ بادشاہ سلامت، منا موہ بدے، من ناکامیں کوششے کناں۔ گڑا بادشاہ ءَ گوشت کہ ادا انچو چم پچ اتکاں، آہاں نزانت کہ، آہاں نزانت اصل و پرک ءَ، و ترا و چوناہا چم پر نیست، تو ہچ چون دیست کنے؟ ہیر، بادشاہ ءَ ہمے کور موہ دات، بزاں بے میمیں مردم ءَ را موہ موقع دات و ایشی ءَ شت و روچ ءِ سرا نشت و ہمے گوہر قیمتی تالان کتنت۔ یک کلاکے ءَ رند اصلی گوہر قیمتی بزاں ہیرا ہلک کتاں و نقلی ہلک کتاں۔ بادشاہ ءِ دست ءَ داتنت کہ ایشاں اصلی و ایشاں نقلی۔ بادشاہ ہبکہ و حیران بوت کہ بے چمیں مرد، تو چون ایشانی اصلی و نقلی زانتنت؟ کورا گوشت کہ اے و باز ارزانیں کارے، ایشانی گیشینگ پہ من باز ارزان ات و من روچے مدت ءَ چی زانت کہ آ کہ دمانکی ءَ گرم بوتنت و من زانت کہ اے نقلی انت و آ کہ تاں یک کلاکے ءَ تک انگت ءَ سرد اتاں، من زانت کہ اصلی ہمیش انت۔ اے کسہ ءَ چہ ہمے سبق رسیت کہ گرم گروک بزاں اصل نہ انت۔ آ کہ گپ گپ ءِ سرا گرم گیپت، بزاں کہ ایشی ءِ تہا ہیر نیست انت۔ زہر۔ زہر گرگ، بد برگ، چوناہا مئے چاگرد ء تہا ہست انت۔ اگاں کسے ء را تو بگوش کہ وتی پرپٹ و موٹل ء کمکے آ کشتر کن، گڑا بزاں کہ ایشی ء زہر گرگ یک بلاہیں گپے بیت۔ ما بچاریں و ما چاریں کہ مئے چاگرد ء بازیں ہنچیں مردم ہست کہ آ جلدی گرم گراں، بزاں کہ آ اصلی نیاں۔ آ نئے کہ آ چو کہ مثل ہمے ہیرہ ء گا کہ مئے ہر ہما کہ آئی ء برداشت کت و آ کہ برداشت کننت، چو مثل ہیرہ ء گا، گڑا بزاں آ اصلی انت۔ تو جی ہو، دیوان ء بندات ء ما وتی گلیں گوشداروکے کہ مارا کال کنگ ء انت، یقیناً مئے بی جی ایم ہم کمکے دراجور بوتا، وہد و پاس ہم دیما شتا، ما جہد کنیں کہ شمئے ٹیلیفون ء ہوار بگیجیں۔ 0852414370 ء سرا ہم شمئے کلو ہوار، بلکہ شمئے توار ہوار گیجگ بیت، بلے اے دمانا ٹیلیفونی اسٹیٹیون ء آئی را ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، کئے چہ کجا چے؟ من سر گلزار شاد ہوں، تو سنگت ہوں۔ جی، جی، منی سنگت گلزار شاد، تو دیریں گندگ نہ بوتگے، تو حالاں بدے کجانگو بوتگے، تو دیوان بہر نہ زرتا؟ ما سر گٹ بوتگے نا۔ ہاں، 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 گٹ گٹ۔ بوتگے، کاربار ہے۔ کاربار گٹ بوتگے، یقیناً۔ ما بالکل مدام تی لوگ کرا گوزاں، من ترا سلامی دیاں شوقیں، و برے برے موہ موقع رسی گوں تو گپ و تران ہم کنے۔ بلے دیوان تو باہر نہ زرتا۔ مرچی لس موکلے، مرچی تو کارا نہ شتگے؟ بلے سر، کار کتا۔ کار کتا۔ اچھا، شمئے کار و کسب، جی، جی، شمئے کار و کسب چی ہیں؟ شما چی کار کرے؟ ما سر، ما دنیا تو کا شما ہرچ کار بکنا۔ ہرچ کار بکنا۔ ریٹ لین کاربار ہے۔ مزدوری و پوریاتگری۔ کاربار ہے۔ گڑا تو مارا گوشت کنے کہ ریک لین سرا شما چی کارے؟ ما سر تو اگر گوشے بجری بیار، ما بجری کاراں، سنگ بیار، ما سنگ کاراں، ریک بیار، ما ریک کاراں، سیاہ ریک گوشے سیاہ ریک، مولد ریک، مولد ریک۔ بلے، بلے، بلے۔ گوادر ریک لوٹے، گوادر ریک کاراں۔ اچھا، گوادر۔ لوٹے پسنی کاراں۔ اچھا، گوادر، اچھا، گلزار شاد صاحب، گوادر ریک نیاد چون ہے یک لوڑی ہے؟ سر، گوادر چنیا 20,000 ہے۔ 20,000 ہے۔ اور ریک لینی لوڑی ہے؟ آپ کے ٹرین گران ہے۔ گران بہائی و سک سودا۔ ٹاٹا جنا۔ ہاں، ہاں، گڑا اے ہمے ریک، اے ریک کہ مئے علاقہ ای ہیں، کوری ریک ہیں، مولد ریک ہیں۔ ایشانی سر ٹیکس انو میں سر ناجائز ٹیکس بھی بوگا ہے۔ اچھا، ٹیکسیشن بوگا ہے، ملام بوگا ہے۔ نیاد گیش ہیں۔ اور جی، ریک یک مردمے گے، اور ایکسائز ٹیکس ہم لگتا۔ جی، جی، ٹیکس شمارا باز ملام گرگ بوئے۔ گڑا چی چکا ہے؟ لوڈ چی کسا ہے؟ جی، باز۔ لوڈ چنتا ہے؟ 4,000 ہے سر، سے و نیم ہے۔ چار ہے، سے و نیم ہے۔ سے و نیم چار ہے، یعنی چار ٹہے گو۔ جی۔ آخری مردم بھی دوست ہے، غریبی مردم بھی۔ اچھا، غریبانی گوما شما ہم تعاون کنے، جوانیں کارے، آئی ءَ سے ءَ تک ہم شما دیے۔ بزاں شما آخری حد سے، سے ءَ چہ برز انا، جہل انا۔ آ کہ تیل گیل 500 روپیے نا، نہ جی، کپی۔ نہ کپی، جی ہاں۔ چونکہ ما گپ جنگا ہیں، زہر گرگ و بد برگ سرا گلزار شاد، تو مارا بگوش کہ تو ہچبر زہر گپتگے، گونڈیں گونڈیں گپانی سرا مردمانی گوما، یک ترا ردیں بدیں گپے گوشتا۔ ہاں سر، مردم جو ردیں گپ گوشتا، گڑا مردم چو بر خیال کتا دلے توکا۔ بلے اگر ناجائز کتا، گڑا ما گڑا گرم گپتگاں۔ تو زانے، یک مردے کرا، یک مردے کہتے ہیں، اے ایشیارا بد و رد کاں، وتی زبانا پچ کاں، ہچ موقع ہی نہ داں۔ گڑا اے پدا دیراں چہ پد گوشی، من پلانا مشہوریں مردم، مشہوریں مردمے بوتی علاقہ توکا، کہ من پلانا مشہوریں مردم ہاں، اور تو منا اے وڑ گوشت۔ گڑا اے ایشی دست و پاداں کپی کہ تو پیسرا پرچا وتی پجار نہ کنائینتا، من دگہ ترا اے وڑ نہ گوشتگ ات۔ گڑا آئی ءَ گوشت کہ تو اینچو دیراں وتی پجار ءَ کنائینگا ات، پمیشکا من گوشدارگا اتاں۔ جی ہاں۔ جی۔ انچیں سر مردم ہستے ہیں تو ہبر کن، زہر بی دعویٰ کن، تو نظر ما کئی چکوں، پلانی چکوں۔ پلانی چکوں۔ بابا تو ہر کسی چکے، بلے خدا آکے نا۔ ہاں، ہاں، اللہ ءِ بندہ ہی ہے۔ ما ہم بندہ ہی۔ و منا ہم، ما انسان آزاد پیدا بوتا، انسان آزاد ودی بوتا۔ و یقیناً ہمیں حق ترا ہستیں، ہمیں حق منا بھی ہستیں، بلے تو تئی کرا زر و کلدار ہستیں، اگر منی کرا نیستیں، منا آزادی حق ہستیں۔ آخر، گلزار شاد، مرچی تو مارا سبزلے یک سوتے اشکنائینے، وشیں شوقیں کہ پیشا تو مارا اشکنائینتا۔ او گلزار شاد۔ گڑا ما مرچی بھئی منی گٹا پیکی خالد ما من نزانی چیا ساہ کشا کیر کیر آواز کنے۔ یقیناً سینہ کے خرابی گڑا اے ڈول بیتے۔ گڑا دیوان بنداتا ما یک نوکیں گشندہ شاہ دوست شیدا ءِ ہما گڈی پربند خالد، ہما کہ آخری پربند تے، ہمے چیا توکا البم توکا ہما یہ ما اشکنائنے۔ دلگوشا گوں اے پربندہ بکنے۔ توکا جوڑ بوت شاعری۔ او گل تئی زہیراں منا در پدر چو کرتگ، اللہ دشمنان سوچ کمے حقان دلے زرتگ۔ او گل تئی زہیراں۔ او گل تئی زہیراں، یقیناً حق پہلی و ہستیں۔ مئے بلوچ چاگرد توکا ہردیں کہ مزنیں عید بنتیں یا کسانیں عید کیتیں یا مزنیں عید کیتیں، ما حق و پہلی ءَ رویں یکے دومی ءَ گا وتی ہما دوست و دوزوائی کرا یا وتی سیاد و سیاہلانی کرا، پرچہ کہ ما انسان ایں، انسان غلطی ردی کنت ایں و پمیشکا اردو دان گوشن کہ انسان ردی ءِ یا غلطی ءِ پتلہ ایں۔ بزاں دوتو کہ نوں اے ردی گو بنتیں، بلے حقانی پہلی نہ ایوکا ما عیدانی موقع، بلکنا ما ہر وہدا وتی مردمانا کہ نارضا کنیں، دلچل و دلرنج کنیں، گڑا آہاں ما وشان بکنیں و آہانی اے گوما پدا دوبار بنندیں۔ یک ٹیلیفونے جوڑگ لوٹی، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لکہ پارا چہ گپایاں۔ جی، جی، چنڈی ءِ موسم چون ایں انوں؟ موسم انوں سک وشیں، تو کوش لام لاما کشگا ایں، مردم ءِ دل بنداں لگگا ایں، پورا تاہیر بخشگا ایں۔ آہا، اسلم اسد گوشی لہم لہمیں کوش منا پرین انت یاتاں۔ بالکل سر، بالکل انچو وش کشگا ایں کہ تو اندازہ مردم را پورو ایئر کنڈیشن گوات نمونہ آئے گئے۔ اچھا، اچھا، ما ادا اے سی چالو کتگا، بلے مروچی تربت ءَ ہم ناشی اتکا، بزاں گوریچ اتکا۔ او اے گوریچ ءِ ہما گڈی وہد باریگیں محکمہ موسمیات ءِ گوشگی ردا کہ اے سارتی ءَ چہ رند پدا نوں سارتی ختم بیت۔ 931 مارا ادا ٹیلیفون مکن، بلکن ہما نمبر ءَ ما اعلان کنیں، مارا ہمودا چہ شما ٹیلیفون کت کنے۔ 03212551878 ءِ سرا مارا شما کلوہ راہی دات کت کنے، ما شما کلوہاں ہوار گیجیں۔ 0852414370 ءِ سرا شمئے گپاں ما ہوار گیجیں۔ جی صالح وفا، بگوش چے گوشگ لوٹے؟ مرچی ما یک قصہ ہی ہم آورتگا کہ یک بادشاہ یا لہتے اصلی و لہتے نقلی گوہر قیمتی بزاں ہیرا یک مردے ءَ را دات و ہر کس اشاں درگیجی تا آئی ءَ را انعام دین تا کس ءَ درگیت کت نہ کتاں، بلے یک پیریں مردے ءَ کہ آ پیر و عاجز ات و کور ات، گڑا آئی ءَ ہمے اصلی و نقلیانی فرق زانت۔ گڑا پدا بادشاہ ءَ جست کت کہ تو اصلی و نقلیانی فرق چون و چہ پیم زانت؟ گڑا ہمے کورا گوشت کہ ما روچ ءِ سرا کہ نشتاں، ما چارے کہ آ ہیرا کہ گرم گپتاں، گڑا ما زانت کہ آ نقلی ایں، آ کہ سارت اتاں، یک کلاکے اتگ، گڑا آ اصلی اتاں۔ نوں ادا چہ زانگ بی کہ باز مردم گرم گیتیں، گڑا آ تو چوشی اصلی نہ آں نا، آ نقلی آں۔ بالکل سر، باز جوانیں سرحالے تو ایر کتا، انچو گوشاں کہ زار گرگ و بد برگ یک خرابیں چیزے۔ ما باید شیطانا مکپاں کہ بد و زار مگراں، پرچا ما ہستیں آرام سر ہر کارے ہستیں ما بکنتے۔ دومی نیمگا ما بچاراں باز مردم کسانیں چیزے سرا زار وا، بد وا، اے وڑ باید مبی۔ جی، جی۔ تو ما بچاراں کہ انسان و درست اللہ تعالی بنائیتگیں، داتگیں داد۔ جی، جی۔ کہ ما بگوشاں کہ زار گرگ، بد برگ، اے وقت شریں ہستے، خرابیں چیزے، باید بد مبا۔ ما ہستے، جی۔ وہدے کہ ما زار گراں، ما وتی عقل اور ما باید غصہ ءَ بوراں۔ جی، جی۔ پمیشکا بلوچ ءَ گوشتا، لوئی کہ لاڑکاں وتی لنٹاں سوچی۔ بالکل راستیں گپے، ما پیش بلوچانی بتل مرچی مردم را گندگ ظاہر آئے گا۔ جی، جی، بالکل تو شما سرپد بے کہ آہاں راست گوشتا۔ صالح وفا زندگ باتے و ہر وہدا۔ چون ہمے ریڈیو توار چنڈی ءَ بزاں کلمت ءَ؟ باز صاف، باز وش صاف آئیگا ایں۔ پرچا کہ مئے کرا دریا علاقہ ایں، مئے کرا ریڈیو توار چونا بھی صاف آئیگا ایں اور تئی تربت توار مروچی تو کہ پروگرام کنگا ایں، جلیل صاحب بھی کنگا ایں، انو اسحاق صاحب باز صاف آئیگا ایں۔ تو باز صاف آئیگا ایں۔ لک منتوار۔ دگہ کلوہ و حالے ہستیں تو دات کتی کنے، بس توسط ریڈیو۔ منی دوست سنگت واجہ بخشی وفا، راشد گلزار، عبدالرشید گنداری، رحیم امراض، قمر بدل، انور بلوچ ءَ چہ منی نیمگا باز باز سلام برسی۔ نذیر صاحب، تئی نام ءَ یک سوتے ندرے مسلم بلوچ ءِ۔ بلے، بلے ما اے سوت ءَ زانے پدا ما ندر کناں، ڈیڈیکیٹ کناں وتی دوست و دوزواہ رمضان داد ءِ نام ءَ، تو نام نہ گپت۔ بالکل سر، کوہنیں سنگتے مئے، ہر وہد ءَ مارا دلاسہ۔ جی، جی، بگوشی، کجام سوتے؟ او، مرچی ایسے سوتانی مچی سرا ٹینشن۔ جی، جی، بگوشی۔ بگوشی۔ او ایشی نام بھی ندریں۔ جی، جی، کئی نام ندریں؟ ہمے ریڈیو سے زانے پلے کا۔ ہاں، خالد سہیل نام۔ خالد سہیل، باز جی منت وار، ہر وہد ہمے فرمائشاں کاری تو مارا سے جی، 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 بلے بگوش، سوتا بگوش۔ ناراض مبو، کلیں ہمل تو شر دلا جاگہ کتا۔ ناراض مبو آنل منی تو شر دلا جاگہ کتا، بلے۔ منت وار ہمے گانا ءِ وجہ تو تئی وقت نتکاں کہ تو ہر وقت پروگرام کا جوان جوان معلومات کہ مارا سے فراہم کنے۔ جی، جی، ناراض مبو آنل منی تو شر دلا جاگہ کتا، ندرے تئی نام۔ شر دل ءَ جاگہ۔ ناراض مبو، عبدالرشید انڈاری منی۔ تو شر دل ءَ جاگہ کتا۔ وش اتکے۔ سلام بات قبیل جان، تو وش جوڑ ئے؟ بالکل ما وش جوڑ برابر ایں۔ انچو کہ ما یک قصہ آورتگا، اے قصہ چہ شما چے زرت؟ قبیل جان، باز وشیں اہمیں قصہ تو آورتگا، ما ایشی پشت طرف چاراں کہ مردم ہستیں، انچو کہ کوتاہی تو گوشت کہ دوئی لہڑ کن وتی لنٹاں وت سوچی۔ گڑا ایشی مقصد اش کہ ما ہچ کہ کسانیں گپانی سرا داز گریں نا، ہمے بدمزگی کنیں مردمانی سرا، من ناکوچاں ہچ کہ گپیا ما آئی ءَ درگزر بکناں، آئی ءَ ما اگہ دیما ہمے مردم اگر تو منا گپے گوشت، ما اگہ بچ بگندی، منی کلا پروش وا گیشتر انگتا۔ جی، جی، بالکل۔ اگاں چہ داز گرگا، چہ زہر گرگا، بلے چونکہ مئے توکا اے آمول اے برداشت اے شتا، بے برداشتی مئے توکا برداشت کہ شتا گڑا۔ جی، جی۔ ہمے غصہ کہ بی مردم آدمانا نہ سوچی، صفا کہ ہرچی گوشی مردم رندا کہ بلے پشومان بی گڑا اسے فائدہ ہی نہیں نا۔ جی، جی، بالکل۔ بہتر ہما کہ ساری مردم کو چیز کن گپانا درگزر بکن، درگزر۔ جی ہاں، جی ہاں۔ اے زہر گرگ در حقیقت جرم پدانکیں۔ بالکل، اگاں ما درگزر بکناں گپاں، گڑا نا فساد بی، نا کہ دنیا ناراضگی بی، مشکل ہے، چیز، چیز نہ با۔ جی ہاں۔ چیزی فساد، ناراضگی، اے ادرا ہمے غصہ ءِ وجہ چہ، ہمے براز گرگ ءَ چہ۔ جی، چک وتی پت و ماتانی سرا ہم زہر گی، و حالانکہ چکارا اے حق ہم نیستیں، اسلام اے حق ءَ نہ دنتیں کہ پتارا یا ماتارا، ماتارا ہف تک مگوش، پت و ماتانا ہف تک مگوش۔ بلے ما پدا ہم زہر گریں آہانی سرا۔ اے مئے یک ایشیں کہ بچہ مئے چاگرد ءِ توکا، بلوچ راجمان ءِ توکا ہر دیں کہ ما چکانا گندیں کہ آہانی زبان شترتا، آہانی توکا بد کلامی یا بد اخلاقی کہ استاں، و اے چیز استاں، و چکانی تربیت ءِ توکا یقیناً نزوری استیں۔ مئے مات و پتانی یقیناً کمی استیں کہ آہاں وتی چکانی سرا دلگوش گور نہ کتا، آہانا ادب و اخلاق نہ داتا، و ہر وہدا ما وتی چکانا بد و ردیں لبز گوشیں، یا ما بے وقوف آرا گوشیں، یا دومی سہمی لبزاں گوں کار گریں۔ نوں آ ریفلیکٹ کننت، ہما گپ پدا وتی پت و ماتا یا دگہ مسترینانا گوشگ بنت۔ اے کہ زاہ و بداں۔ باز جوانیں خلیل جان، تو اے گپے جا، اے گپے سرا تئی ما گپ جنگ لوٹاں۔ بلے۔ کہ چونکہ ما بالکل مئے بھی ذمہ داری مات پتانی ہستاں کہ ما گونڈو کہ انچے ردوم شروع کاں کہ گپا شروع کاں، باید مارا شریں تربیت بدیاں۔ و دومی ذمہ داری انو ما ہستیں گوشگاں اسکول ءَ خاص کر گونڈو راہاں مدرسہ ءَ۔ جی، جی۔ بلے اولا چہ ہستیں وت اودا چہ اخلاق، تمیز ءَ این شرتر تر نوں بلے را۔ جی، آواز شمئے شت، اخلاقیات ءِ بارہ شو گپ جنگا ات۔ شمئے آواز شت، نوں موقع ایں دومی مردما کہ استیں سوب کتا، بارے کئے بیتیں 085241 لیٹ اکسر گئے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ چے گوشگ لوٹے؟ من رخسار دشتی بل نگورا۔ جی، جی، رخسار بل نگور ءِ حالات چون ءَ؟ وش ءَ؟ موسم وش ءَ؟ سر، بل نگور ماشاءاللہ سک باز زبردست ایں، سک باز وش ایں، کم درشک ہست، درشک ہست ایں، بلے دگہ درشک ہست ایں۔ برابر ایں، وش ایں۔ درشک ایں، بزاں گرم ایں۔ لیوار ایں۔ ہاں، سب لیوار ایں۔ ہاں، لیوار ایں۔ بلے آہو گوریچ کشگا ایں، نوں یقیناً لیوار ہم کیت ایں۔ وہد پروگرام ہمراہی ءَ گوں سک، سک موسم وش ایں، پروگرام ماشاءاللہ زبردست ایں۔ نہ، نہ، بچا رخسار تو انو گوشگا ات کہ درشکیں پہ تو شر موسم، تی پروگرام ہواری ءَ موسم بھی وش ایں۔ اے دمانا موسم پر وش بو؟ درشکیں، مکا درشکیں وتی خاصی کہ موسم ہمراہی وش ایں۔ ہاں، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ رخسار تو وانگا ئے ماشاءاللہ؟ جی سر۔ تو وانگا ئے؟ ہاں سر۔ تو چنچکا وانگا ئے؟ ہشت کلاس ءَ۔ ہشت کلاس ءَ وانگا ئے۔ او ہشت کلاس ءَ تئی چون وانگ شمئے بنگیج بوتگا، بندات بوتگا؟ وتی جند ءِ علاقہ؟ ہاں سر، بندات ءَ۔ تو مطمئن ئے وتی اسکول ءِ وانگ و زانگ ءَ چہ مطمئن ئے؟ شر وانینگ سر، من مطمئن ایں سک باز۔ اچھا، تئی فیورٹ یا تئی دوستیگیں سبجیکٹ کجام ایں کہ ترا سک باز دوست بی او اے ٹیچر کیت تئی دل باز وش بی؟ سر، منی سائنس ءَ، منا سائنس سک باز وش بی وانگ ءَ، منا سبق آہی وانگ ءَ، منا ٹیچر وانینگ سک باز وش بی۔ وش بیت۔ او تو گوشے کہ سائنس ءِ بارہ ءَ ما گلوبل ورلڈ ءَ سرپد بباں او ما بزاناں کہ بگ بینگ چی ہی بوتا او ایویڈنس ءِ بنیاد ءَ کار کنگا ایں اور اے ماہ ءِ سرا شتا۔ گڑا تو من ءَ رخسار کہ نیل آرم اسٹرونگ کہ ماہ ءِ سرا شتا، تو من ءَ کہ شتا ماہ ءِ سرا؟ او سر، ما 100% مناں کہ شتا، ما کتاب وت وانتا۔ 100%، 100% تو منگ ئے کہ شتا۔ پروف چی ہیں؟ ایویڈنس چی ہیں؟ چی ایویڈنس ہیں؟ چی پروف دیے؟ جی؟ ثبوت چی ہیں؟ ثبوت کہ کتاب ہے، آ کتاب کہ گشاں ہچبر دروگ نہ بنداں، راست گشاں، آ کتاب چہ ونتا۔ یعنی تو کتاب چہ ونتا، تو کتاب تا استا چہ تو شے کہ اے راستی ہبرے گڑا ما سر ما چو دور انت کجا روگ بی؟ سر روگ بی شتگاں۔ آو، چلو ٹھیک ہے۔ اگر تو سائنسدانے بوتے گڑا مان تو روچے سرا رویں۔ چے گوشے؟ منا بر گوں بلے۔ سر؟ روچے سرا۔ او سر روچ سرا روگ بی ترندے صاحب۔ چلو ٹھیک ہے رخسار۔ اب بگوش چے گوشگ لوٹے دگہ، مئے بنگپ سرا۔ سر مست باز جوانیں سرحالی کتا زہرگرا، زہرگرا باید شریں چیزے نہ، مردم باید کسانیں گپانی سرا زہر مکن۔ آ مردم کہ زہر کن، و نقصان و غصہ و آ رنگ یک مردمے ہچکیں گپے کن سرا زہر گی آ وت بیمار بی، صحت خراب بی، باید زہر مگرن۔ ہاں، گندے رخسار تو باز وشیں گپ جت کہ تو وت زہر گرے گڑا بلوچ گوشتا ہارگن کے جائے بن سنگا چہ وت کم کنے۔ انچش نا؟ سر، مردم وت کم کن، وت بیمار بی، وت بیمار بی۔ تو ہچبر زہر گپتگے رخسار؟ ہاں؟ تو زہر گپتگے؟ سر، ما زہر نہ گپتگ، ما گوشم زہر مہ گراں ہچبر۔ تئی اگاں، تئی اسکول ءِ وہدا تئی بوٹاں یکے چیر بداں، تئی گوہاروک یا تئی براتوک، یک دگہ گونڈولے، تئی بوٹاں چیر بداں یا کہ تئی بستہ ءَ را چیر بداں، تئی کتاب ءَ پدا سائنس ءِ کتاب ءَ تئی بک ءَ را چیر بداں، تو انگہ زہر نہ گرے؟ نہ سر، ما زہر نہ گراں۔ ہاں، چو زہر نہ گرے، شر کرے زہر مہ گر۔ سلامت باتے، وش دل باتے رخسار۔ سر، کم سلام دئیگ لوٹاں۔ بدے، بدے، بدے سلام۔ منی نیمگا ترا سک، سک باز سلام سر۔ وعلیکم السلام۔ منی نیمگا ترا ہم باز سلام۔ الہی منی نیمگا سک باز سلام سر بیا، منت وار منا ہر پروگرام توکا منا سلام دا، حافظ ساجد جتوئی ءَ، رحیم ہمراز کوہی ءَ، راشد گلزار ءَ، شعیب آسکانی ءَ، فراز مومن ءَ، قندیل کوہی ءَ، بانڑی دشتی ءَ، سجیں گوشداروکاں پر مہر سلام، سلامت بات ئے، روچ وش بات۔ روچ شمئے ہم وش بات، آہگے گوں ہمراہداری کنگے لک منت وار۔ دگہ ٹیلیفونے اسٹے ٹیون ایں، بزاں گوں ما جوڑتا چارنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر، چی حال برابر ئے؟ شکر الحمدللہ، واجہ شوقیں نام ءَ بگوش یک رندے۔ نام زبیر غفور۔ آہاں، زبیر غفور۔ زبیر جان، وش اتکے دیوانا۔ خیر ہے، وش الحمدللہ، تو وش نام باتے۔ جی، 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 شما ہم وش نام باتے۔ زبیر، مرچی نہ شتگے دکانا؟ بلے سر، دکان نوکری ٹیم والا ہستیں۔ اچھا، تئی ٹیم کجا وہدے دکانے روگے؟ منی 4 بجے سر۔ 4 تا چی ٹیم با؟ 6 بجا؟ 4 تا کہ شپے 10۔ 4 تا شپے 10۔ تو نشتگے اے ٹیم با؟ جی۔ جی، جی۔ چلو، ٹھیک ہے۔ ما چونکہ بنگپے سرا زبیر جان گپا ہے، تو مارا چی سرپدی دیئے بنگپے سرا؟ سر، اے شریں کارے نہ ایں، ضد بوگ یا زہر کنگ، یک مردمے ترا گپے، سوجے، نصیحتے کن، تو اے چیزا گرے مردمے سرا جنگا پاد کئے، اے شریں حرکتے نہ ایں۔ تو ہچبر زہر؟ بلے سر، ما زہر گپتگ، من دروگ نہ بندیں، منی گپ سیدھا ایں۔ آہا۔ زہر گپتگ۔ تو کجام گپے سرا؟ کجام گپ؟ مردمے کاریاں، چیزیاں کائیں ڈسٹرب کناں مردماں زور نہ، ہمے چیزے وجہ چہ مردم کمو چڑ وا۔ چڑ وارتے۔ پمیشکا گڑا پدا اشی بی پی و ڈی پی درہا آئی بنت۔ جی۔ جی۔ خیر، زبیر جان، باز وشی بوت کہ یک رندے پدا مرچی تو اتکے و اے دمانا نشتگے، ریڈیو ہم گوش دارگے، 4 بجہ ہم کم وہد پکاریں، بلکہ تو درکپے دیم پہ وتی دکانا روے۔ جی، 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 سلامت باتے۔ او گران نہادی ہم اتکا، یقیناً ہر چیز گران ہے۔ او دکانانی توکا شمے ہم قصور نہ ہیں، پرچہ کہ شما گران زورے، شما را گران دیگی، شما کما زورے، یقیناً شما کما دے۔ اے مقصد چچو وہدیں کہ گران بہائی چنت وہدے اتکا؟ بلے گران بہا تو سر، ساری چون اتکا، ہمائیں کہ عمران خان نشت کرسی سرا، ہمائیں مہنگائی شروع ہیں۔ نہ، نہ، مقصد یہ کہ تو گوشے کہ انو کورونا وجہ چی نادراہی اتکا۔ جی ہو۔ جی ہو، ٹھیک ہے۔ سلامت باتے، وش دل باتے۔ آگے گما برداری کنگے لک منت۔ ہاں۔ جی، 08524143770 ٹیلیفون ہوار گیج بان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی، چی گوشگ لوٹے؟ ولی محمد چہ پیرانی لمبا۔ ولی محمد، وش اتک۔ ولی محمد تو ہمیں ولی محمد نہ کہ تو سبزلی اسٹائل سوت گوشے؟ ما ہمیشہ ولی محمد شاعر ہوں آؤ۔ اچھا، اچھا، باریں گڑ تو سبزل آواز کجا سوتا مارا گوشے؟ ہاں؟ سبزل آواز کجا سوتا مارا گوشے؟ کجا سوتا گوشے سبزل آواز آترا؟ زرگلی ماتے گنوکیں۔ سارے گوشدارے۔ گوشدارگان دے۔ زرگلی ماتے گنوکیں، زرگلا پیرانا دم۔ پیر منی کولم بدوری و ما پہ پیرے گندگا۔ واہ واہ۔ مچنے کہ جنے کما زرگلا پیرا برا۔ واہ واہ۔ پیر منی کولم بدوری تو ما پہ پیرے گندگا۔ واہ، واہ، ایشی ءَ ما پدا بالکل ساریں۔ جی، جی۔ ماشاءاللہ، تو کدی اے گشندہ کدی سکتا؟ گشندہ ءَ منی سر دیر ایں۔ ہما سبزل ءِ کم رند چہ ما شروع کتا، باز ٹیم بار رند۔ بار کہ تو سبزل ءِ جند ئے و سبزل ءِ برات ئے، اور اللہ ترا زندگ بکن، اللہ ترا ہست بکن۔ اور ما دگہ گوشدارگ لوٹیں، بلے ما اے ریکارڈ کنیں، ما باپشت ہچ نہ دییں۔ کجام بھی ترا، کجام سوت ترا دوست ایں سبزل ءِ؟ سبزل ءِ؟ ہاں، ہاں۔ ہاں، رجال۔ منا آسگی مکن، دردانگ۔ ادا من ترا نیلاں نندگا، دل نردکی بری مائے سرا۔ ادا من ترا نیلاں نندگا، دل نردکی بری مائے سرا۔ واہ واہ۔ دل نہ ساگین تریا بوریا، خاکی ماندا چہ دل مجبوریا۔ واہ واہ۔ ادا من ترا الزام جنا، تیری یار تو کی دری مائے سرا۔ گڑا سبزل، سوری۔ گڑا ولی محمد سبزل گونگا تو سوت جنگا ئے۔ گڑا کیچ چہ، کیچی و مان ئے، ایشی اے بی بیت گوں۔ ہاں، ہاں، ایشی و توتی مان ئے۔ لالا توتیانی سرچ مانو جوانی۔ برزیں نالا۔ واہ واہ۔ توتانی کنوانا شنگینی ما پرانا برزیں نالا۔ توتیانی سرچ مانو جوانی۔ واہ، زبردست، زبردست، سلامت بات ئے۔ ولی محمد دشتی، چہ دشت ءَ پیرانی لمب ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ات ئے۔ زندگ بات ئے، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ مسکرا و کندگ بیں۔ یک ٹیلیفونے دیریں جوڑتا، چارنی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ ٹھیک ہے، 0852414370 سرا شما گوں ما جوڑت کت کنے۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 50 منٹ بوتگ انت۔ و 889 گوں ما جوڑتگ ات۔ بلے سست و جتا بوت و یک رندے مئے گوما مہر جان کلانچی ہم جوڑتگ ات۔ آئی ہم وتی ٹیلیفون سست بلے پدا جوڑگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریڈیو آواز جہل بکن، گڑا پدا آواز شر بی نا۔ جی۔ جی، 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 مہر جان چے گوشگ لوٹے دیوان تھا؟ لگے تنو۔ ہاں، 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 چلو ٹھیک ہے، مہر جان تئی نمبر لگتا گوہر، تئی نمبر لگتا۔ جی، جی، چونے کلانچ، کلانچ چونے، کلانچ موسم چونے؟ مرچی کم کے نہ وشے۔ پرچہ نہ وشے؟ اچھا، سردیں، سردیں پمیشکا انچے۔ مہر جان، تئی گپاں ما وا چو کلہے سرپد و ناسرپد بوگا و خالد گوشی، ما نزانیں تو چے گوشگا ئے۔ گوشی تو کجا زبان ءَ گپ جنگا ئے گوہر؟ چائنیز زبان ءَ گپ، بلے تو بلوچی کنگا ئے، بلے تو زہر چے گپتے کہ من نمبر شما نہ لگی؟ جی، نمبر نہ لگی، فون آتے نا، سی ٹی سی نمبر نہ لگی، موبائل نمبر، نمبر نہ لگی، بڑا فائدہ سر۔ جی، اصلا گوشداروک باز انت۔ نمبر نوں لگتا، اگر تو مئے بنگپ ءِ سرا گپ جنگ لوٹے۔ جی، برو پتہ چنئی ما متانی گوشداروک، ما سے کار دور متنا۔ جی، جی۔ کال باز کم کنگی، اولی دشتانی تو سیمراج کے باز ہوتا، چار روچ جو کنگی تو اچھا تو مراگش بار دور تو اچھا، فون نہ لگیت۔ ٹھیک ہے۔ میں ہر وتی کسانی ننی ہم حیال بدار۔ ہاں، ٹھیک ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پدا تئی گپانی سمجھ، اوہو، تئی آواز کٹ بوت۔ تئی رندا ما گپانا سمجھے کوشش کنیں، گڑا ما ریڈیو آ، گڑا ریکارڈ کنا، پدا ما گوش دے گوشتا حرام با من نہ سمجھگا توں، تئی آواز ہم چو گٹ ما گٹا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ جی، کئے چک کجا چی؟ شوکت جان بلیدی، چکیچا۔ جی، جی، شوکت جان، وش اتکے دیوانا۔ چی اشکنائینے مرچی مارا؟ جی، ما یک تو بند ونجائی کہ ٹیم بڑا ستئی۔ جی، آؤ، ٹیم ہم ہلاس، میسج ہم باز ہم، پدا مئے گوشداروک مارا مجنا۔ مانی دوستے، مانی دلدارے، مانی چمانی کیف و کمارے۔ گوں دابوکے با دلبر، دل الکا مانی سینگارے۔ تئی رنگی مثل چیرا، دارا دارا دل من گیرا۔ تئی گام و قدم مانی چما، کدی وقائے وتا پیدارے۔ گوں دابوکے با دلبر، دل الکا مانی سینگارے۔ وش دل باتے جگر شوکت حسن۔ شمئے لک منتوار۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ مارا کلوہ راہی کتا۔ سلام گوشیں سر، من مسکان نور، تئی دیوان باز وشیں۔ دوست دارگے مسکان نور، لک منتوار تو گوش داشتا۔ و دگہ کلوہے مارا راہی کتا مہر جان مہر و ملک جانا چہ سری کلگ ورکوپ ءَ چہ سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ برات شما جوڑ و وش ئے؟ بالکل ما شمئے برات وش ایں و دیوان شما ماشاءاللہ کتا، شمئے ہم گوں دل ءِ جہلانکا منتواراں۔ گڑا ما شمئے میسج ءَ را ماشاءاللہ کنیں کہ ماشاءاللہ شمئے میسج ہم اتکا باز جوانیں رنگے ءَ۔ روزینہ چہ سردشت ءَ مراگش ءَ بزاں دیوان ءَ دلگوش انت و گوشی وتی مٹ وت انت۔ شمئے گوں دل ءِ جہلانکا منتوار۔ شمئے میسج ہم وتی مٹ وت ات و ہمے رنگ ءَ دراج بریں پیغامے بانک بانی ءَ راہی کتا۔ بانک بانی گوشی کہ السلام علیکم مہروانیں برات قدیر واحد۔ مدام وشیانی منگیراں باتے، مردم وا ہچ سگت نہ کنت۔ انسان ءَ را شومیں شیطان ءَ سک مزن کتا۔ او کس کسی ہبر ءَ نہ وارت۔ او کس کسی ہبر ءَ نہ وارت۔ مرچیگیں دور ءَ یکے یک ہبرے بکن، دومی جواب ءَ دو ہبر کن۔ گوشی بایدیں کہ انسان وتی شیطان ءَ توکا جاگہ بدنت۔ و شیطان ءَ توکا جاگہ مدنت۔ و دیمترا گوشی کہ یکے دومی ءِ گپاں برداشت بکن، سگ و اوپار بکشی۔ و ہمے دابا جواب مدام منی جندے یک و جواب مداں، اچھا، جواب مداں۔ منی جندے یک و دو رندا زہر، منی جند یک و دو زہر نہ گراں۔ و نوں گیشینی کہ بیت گڑا من سک زہر گراں، گڑا منا کس کنٹرول کت نہ کنت، شوکو کنٹرول نہ بی۔ او جلدی زہر گرے، گڑا لالا جان بلے من مزاک کناں و دلا مکن، سلامت باتے۔ جی، باز وشیں پیغامے بانک بانی گوشگا انت کہ وشیانی تہا باتے کہ مردم و ہچ سگت کت نہ کنت۔ انسان ءَ را شومیں شیطان ءَ سک مزن کتا۔ او کس کسی ہبر ءَ نہ وارتیں، بلے کس کسی جند ءَ را نہ وارت۔ بلے مرچیگیں دور ءَ یکے و یکے ہبر بکن، گڑا دومی ءَ را دو ہبر گوشیتیں، ہنچو کہ تو گوشتگ ات، تئی پیغام من ریپیٹ کت، من سرپد بوان اتوں، او لہتیں ہما رسم الخط ءِ توکا اے وڑ بیتیں کہ مردم سرپد نہ بیتیں۔ جی، اقرا چہ اوت آباد ءَ چہ گوں ما ہمراہداری کنگ ءَ بانکیں گوہار براہزت و گوہارزت مئے اقرا، کہ تو اتکگ ئے کہ اے شعر ندر پہ نصیر رسول، آصف مراد و رحیم ہمراز ءِ ناما، گم تئی دوریں نہ ایں، دردے یکیں ہبر۔ دردیں یکیں ہبر۔ گم تئی دوری نہ ایں، دردیں یکیں ہبر۔ چو چیا وسرا مارا یل دات شتے۔ جی، باز جوانیں شعریت، چو چیا مارا وسرا یل دات شتے۔ دشت رگت وڈ بازار چی مرچی منی گوہار رگت وڈ بازار کوثر کریم ہم دراج برکیں پیغامے کت۔ رندگیری کرگا انت، بانک بانی و شما مسکین غالباً مئے دوئیں گوہارانی۔ بلے شریں گوشیں کہ سلام لالا قدیر واحد جوڑ و وش ئے۔ مراگش ماشاءاللہ باز جوان ایں۔ او سر ما بچاریں کہ زہر گرگ شر و نہ انت، بلے ما کسانیں کسانیں گپانی سرا زہر گریں و بایدیں کہ ما زہر مہ گریں و زہر گرگ ہم شریں کارے نہ انت۔ زہر گرگ پہ مارا ہچی نہ رسیت، پہ زہر گرگ ءَ مارا ہچی نہ رسیت، بلکہ البتہ نقصان بیتیں، بلے فائدہ نہ رسیتیں۔ گڑا مارا ہچ گپ یا کہ کارے مارا زہر گرگی نہ ایں و ما بایدیں زہر مہ گریں۔ بالکل گوہار، ہمے ڈول کہ شما گوشگا ات، ہمے ڈول۔ صبا دشتی بل نگور کپکپار چی، کپکپار بازار چی دیوانا دوست دارگ و گوش دارگ انت۔ گوشگا انت کہ سلام سر بکن رحیم ہمراز پوجا و محمد جان ساکم و عارف کپکپار و کندیل پوجار تے سلام شتو گوانکی موجانی سرا سر بوتنت۔ معراج دشتی ہم مئے گوما ہمراہداری کنگ ءَ دیوانا دوست دارگا انت۔ گوشی کہ قدیر، پل قدیر، شنکوں وش و جوڑ ئے، ماشاءاللہ تئی مراگش وتی مٹ وت اچ پہ لک منتوار۔ چہ دوست دارگے، گوش دارگے، آگے گوما ہمراہداری کنگے وہد پاس بوتگ ہلاس۔ نوں دیوان ءِ گڈی بہرا ما ولی محمد شاعر ءِ ناما۔ ولی محمد شاعر کہ باز جوانیں پربند گوشت، مئے لوٹ ءِ پدا ما واجہ را تکلیف دات و یک روچی ما وتی دیوان ءَ ہم جہد کنیں کہ آئی را بلوٹائینیں۔ جاگہے دور نہ ایں، پیرانی لم، پیرانی لم، میرانی لم، دشت لمبائیں، نزدیک برائے، او اے نزدیک دشتیں، اچانک بازار دشتیں، او ادا چی اتکت کن من تربتا 1 کلاکی بازیں 40 منٹ توکا سر بوت کت کنت۔ گڑا یک روچی ما واجہ را مہمان کنیں، آئی چی گیشیں پربند اشکنگ لوٹیں۔ گوں ہمے گپا کہ زہر ہچبر مگرے، او کسی گپاں زہر مگرے۔ اگاں شما زہر گرے، گڑا جندا نقصان بار کنے۔ لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ بات۔